ننڍو ڀوتار ويو ته ويو ڪاڏي؟ اڄ انهي جو خير ناهي. مان هان ڪمدار سچو، ڪم نه ڪندو هان ڪچو. الائي ڪاڏي ويو؟ ها، اوهو پيو اچئي. او ڀوتار، او ڀوتار، او ڀوتار. ڇا اڙي ڪمدار، ڇا آهي؟ ڇا تي مٿو کاڌو ٿي؟ ڀوتار، مٿو ڪو تنهنجو هنداڻو ٿورئي اڄ مان کاڌو آ، باقي توکي وڏي ڀوتار گهرايو آ. الائي ڪهڙي اچي وڏي ڀوتار کي ايترو ڀريو آ، ايترو ڀريو آ جو چئجي ڳالهه ڪرڻ جي ناهي. ها ادا وڏي کي دانهن ڪنهن ڏني آ؟ اها، اها ته ننڍا ڀوتار اتي خبر پوندي، اچ ته هلون. ڪمدار، ادو وڏو آهي ڪٿي؟ ننڍا ڀوتار بنگلي تي ويٺو آ. ٺيڪ آ هلي ملون ٿا ادا وڏي سان، پر هڪ منهنجو ڪم ڪر، جنهن به ادي وڏي کي منهنجي خلاف ڀريو آ، اهي ماڻهو مون کي ظاهر ڪري ڏي، ڇو ته منهنجو نالو آ زاهد خان، زاهد هڻندو آ سوٽو، ناهي ڪم ڪندو کوٽو. اچ ڪمدار. مان بيهان ڪمدار سچو، ڪم نه ڪندو هان ڪچو. هل ننڍا ڀوتار، توکان ته چانهه پاڻي ڪڍايون ٿا. او انڌن واري گهٽيء ۾ آ گهر دلبر جو، او انڌن واري گهٽيء ۾ آ گهر دلبر جو. الائي ڪاڏي ويو اهو انڌن واري گهٽي وارو دلبر، مونکي لڀي ئي نٿو. ڪو ڪم بم کڻي اچي، اڄ کيدي ۾ روپيو به ناهي. مري وياسي ڀا، 10 روپيا به کيدي ۾ ناهن. السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڇا حال ادا؟ خوش آهيان خير تي مزي. ادا عرض آ ٿورو وڏيري باول خان جو بنگلو ڪاٿي آ ادا؟ يار وڏيري باول خان جو بنگلو اهو سامهون اٿو. ٺيڪ آ ادا وڏي مهرباني ادا. تڪليف نه. سوا ڏنو ساٿي اسان کي پيار ۾ صدمن سوا ڏنو ڇا ها اهو وري ڪير ٿو اچي؟ ڄانگري ٻير جيترو قد اٿس، ڏسانس ته سهي. او انڌن واري گهٽيء ۾ آ گهر دلبر جو. نڀاڳا ٽوٽن واري ڪهاڙي ڳولي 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 مان تنهنجي ڀلي ۾ هيس. تون مان کي ڳوليندو وتو آ، مان توکي ڳولان ٿو. سڄو ڏينهن ڳوليومانء. ڇو؟ خير ته آهي؟ اڙي ڀوتار بهاول خان کان خرچي وٺنداسين. ها. الله. هل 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 استاد استاد. اڙي ڪاڏي ٿو وڃي، ڪاڏي ٿو وڃي؟ وڃان ٿو وڏيري باول خان جي بنگلي تي. پر ڇو؟ راهڪي کان يار. راهڪي؟ اڳي مان وٽ راهڪ ويٺا آهن، هيڪاندا اڃا راهڪي توکي. رئيس ڪونهي ڪو بنگلي تي بابا. جاڏو آيو آهيان اوڏو ئي وڃ. يار وڏيري جو مان نالو ڏاڍو سٺو ٻڌو آهي، وڏيرو ڏاڍو محبتي ماڻهو آهي. بابا هتي ڪونهي ڪو وڏيرو، پنهنجو موٽي وڃ جاڏو آيو آهيان اوڏو ئي. ڪمدار به وڏيرو مان کي راهڪي ڏيندو. ڪونهي ڪا راهڪي، هلي وڃ. سڀاڻي اچ ملجانء وڏيري سان. مان به سڀاڻي وڏيري کي ٻڌائيندس، تون دانهن ڏيندوسانس. ها ها سڀاڻي اچجانء. اسان کي پيار ۾ صدمن سوا ڏنو ڇا ٿي اسان کي پيار. راهڪي جيڪو ٿو اچي راهڪي ڏي، جيڪو ٿو اچي راهڪي ڏي، راهڪي به ڏيون، جهٽ کان پوء ٻار ٻچو بيمار ٿين ڪمدار پئسا به ڏجان. نه بابا مان انهي راهڪن کان ڦاٿل هان، مان پاڻ وڏيري کي چوندس راهڪي ناهي هاڻي ڪا به. ڀوتار سائين ڪهلي آيا مان ساڏا ڪاٿائون ڪاٿائون ڳولي آيو ٿي ٽوٽن واري ڪهاڙي. ڀوتار سائين الائي ڪهڙو ڪم اٿس جي وڏيرو سڏئي ٿو خرچي ڏيندو مان کي اهڙو ڌڪ هنئي مان کي صفا اصل تڪليف ٿي وئي آهي گهڻي. اڙي هائو. ڪهليومانس گهڻو سائين خرچي جي ڪري. پئسن جي ڪري مڙس ڪهلبا آهن. ها سائين ڇو نه. چڱو چڱو ويهو ويهو هيڏي هيڏي ٿي ويهو. مان جي توکي دانهن ڏيان ٿو مان سان سٺو نٿو هلئي. اڙي هيڏي ڳالهه ٻڌ. جي سائين. تنهنجو نالو دلبر آهي نه؟ ها. دلبر جو ڪم دلبري هوندي آهي نه؟ ها. پوء تون هن سان دشمني ڇو ٿو ڪرين؟ اهو ٿي وئي سائين ڀل ۾. اهڙي ڀل ۾؟ ها سائين ڀل. چڱو هاڻي توهان کان جيڪڏهن ڀل ٿي آهي ته اٿو اٿو ٻئي اٿو. ها سائين. ڇا ڪيون؟ ڪاڏي وڃون سائين؟ اٿو توهان کي ڀلو ڀلو ڪم ٿو ٻڌايان. اسان کي خرچي ڏي خرچي لي آيا آهيون. خرچي ڪرايان ٿو توهان کي خرچي ڪرايان ٿو. اڙي خرچي ملئي ٿي ڇو گهٻرائين ٿو پنهنجو وڏيرو آ. هاء هاء ٽاٽن واري ڪهاڙي. ڇا سائين ٻڌايو ڇا ڪرڻو آ؟ ٺهيو ٺهيو خوشامد مون کي ڇڏ چپ ڪري ويهه. ڇا آهي ڇا آهي؟ هي ڳاڙهو نوٽ آ 100 جو. ڇا آهي؟ 100 100 آ 100 آ نه. هاڻي اهو 100 انهي کي ملندو جيڪو ملهه ماري. مان لٺ سان وڙهندومانس. ملهه مان کي وڙهڻ نه ايندي آ وڏيرا. بابا هڪ ٻئي کي ڀاڪر وجهو. ڪيئن ڪيون سمجهاء ٿورو. اسان کي سمجهاء. اچو هيڏي ڦري اچو هيڏي ڦري اچو. هيڏو تون هيڏو نه هيڏو. وجهو هڪ ٻئي کي ڀاڪر. ڀاڪر. ڀاڪر وجهو. ڏسو ڪير ٿو هڪ ٻئي کي دشمن. اڙي اڙي متان ڦرڙي ڏکائي. مان کٽي ويم نه مان کٽي ويم مان کٽي ويم مان. اڙي هيٺو تون پيو. ڏاڍو يار ڳوٺ جا مشڪرا. ادا هي ماري هي ويو آ يار. اڙي 100 روپيا تون وٺ. مان کي به 100 روپيو ڏي مان کي ڌڪ لڳو آ وڏيرا. مان کي به 100 روپيو ڏي الله جي دعا ٿيندئي. تون هيٺو پيو آ توکي 100 ڏيان. ها هيٺو امن وارو ته آهي. ها بس مهرباني ڪري مان کي 100 ڏي مان کي روپيو به نه ڏيندو. هاڻي هيئن ڪر. ها 50 هي کڻي 50. ٺيڪ آ منظور آ سودو. اهو وري ڪيئن سائين؟ دلبر جو ڪم دلبري آ ڌڪ هن کي لڳو آ توکي نه لڳو آ هن کي 50 روپيو ڏي. سائين ڳالهه ٻڌ ته ڏيڍ ڪلو مکڻ رات مان کاڌو آ اهو ته گهڻي جو ٿيو؟ بس مليو 100 روپيو اهو به ڏيانس. اڙي هيڏي ڇا کاڌو آ تو؟ مکڻ. ڪاڏانهن واندو؟ مان ڪاڏانهن به آندم هن کي دسڻو هو ٽوٽن واري ڪهاڙي کي مان خبر آ ڀوتار وڙهائيندو. توکي اها خبر هئي؟ ها سائين. ته ڳوٺ وارا جو چورائي ته نه آيو هئين؟ نه سائين. اڙي هي ٻڌاء مون کي جيڪا ٻڪري آ ته اها ڪاڏي گئي؟ ٻڪري سائين بيٺي آ. بيٺي آ نه؟ بيٺي آ بيٺي آ. چوري ڪري آيو آ نه؟ نه نه سائين اسان پنهنجا پئسا ڀريا آهن. پڙي مان وٺي آيا. اڙي ٺيڪ آ تو ڏيڍ ڪلو مکڻ مان هن کي سڀاڻي 2 ڪلا پنهنجي ڀلي مينهن جو مکڻ کارائيندم. اڌ 50 روپيا هن کي ڏي وري هي سڀاڻي توسان وڙهندي توکي دسيندو وري هن کي 100 ڏيندم. هڪڙو عرض هاڻي ٻڌ هاڻي مان پنهنجي ڳالهه ٻڌ اهو 100 روپيو ڏي مان اڌ اڌ ڪيو. هڪ منٽ هڪ منٽ ڀوتار سائين سان ڳالهايان. سائين مان توسان ڪوڙ ڪڏهن به نه هڻندم. پوء اهو جيڪو مکڻ رات ڪتي کائي اهو مالڪن اڇليو هو نه اهو وري مان کاڌو. ڇو سائين حرام ٿي ويو ڇا؟ معنيٰ تون حرام لال گڏ کائيندو هئين ها. مان کي ته خبر نه هئي نه. او منهنجا سائين منهنجي ڳالهه ٻڌو اسان مسڪين ماڻهو اسان ئي ڳالهيون نه آهيون سوچيندا. هاڻي وڃو وڃو ٻئي وڃو. ڀوتار سائين هاڻي اهو فيصلو تو سٺو ڪيو ٺيڪ آ. هاڻي سڀاڻي ياد ڪري مون کي مکڻ کارائجانء، انهي دلبر کي مان گيلي ڪري دسيندم. هاڻ توکي مکڻ مان ضرور کارائيندم. باقي هن کي گيلي گيلي او هن تلاء ۾ کڻي هيئن پڇلي ڇڏيانس. هاڻي سئو کي 50 50 ڪري توهان ٻئي کڻي وڃو هليا. ٺيڪ آ، اچ دلبر دلبر هل اچ. هل هل ڙي هل ٽوٽن واري ڪوهه توکي. ادا وڏو ويٺو آهي اسان جو ملان ته صحيح ڪمدار سچو ئي اڄ اسان سان گڏ ناهي. ادا وڏي کي توهان به ملي آ، ڪو مسئلو ناهي، ادا وڏو آ. ڪيان لفظن ۾ ٿو بيان. السلام عليڪم ادا سائين. ڪيان لفظن ۾ ٿو بيان. وعليڪم السلام زاهد. مان تنهنجون دانهون ٻڌندو ٿو وتان ۽ تون غريبن مسڪينن هارين کي وتين ٿو دٻائيندو، ڇو؟ نه ادا وڏا، مان ائين ڇو ڪندس؟ توهان کي ڪنهن غلط چيو آ، توهان ته منهنجا وڏا آهيو ادا. ها زاهد خان ها، مون کي خبر آهي ته تون ڪيڏو سچو آهين. مون کي هاري ناري وتندا دانهون ڏيندا، تون انهن سان شڪايتون ڪندو ٿو وتين، ڇو؟ ادا وڏا، تون هاري ناري جي ڪري مون کي غلط ٿو چوين. مان تنهنجو ڀاء آهيان ادا، ڇا توکي خبر ناهي مان ائين ڪري سگهان ٿو؟ منهنجو سڀ کي آهي سلام. ها ها، مان کي خبر آ تون ڪيڏو مسجد جو ڪک آهين. اڙي توکان مون کي وڌيڪ ئي هاري ناري پيارا آهن. يارو امن جو هي پيغام آهي امن جو هي پيغام. ادا وڏا، تون هاري ناري جي ڪري منهنجي مٿان هٿ کنيو ٿي، ڇا مان تنهنجو ڀاء نه آهيان؟ اڙي تون سڳو منهنجو ڀاء هجين ها نه ته اهڙيون حرڪتون نه ڪرين ها. مان چوان ٿو منهنجي نظر اڳيان ٽر هل. ڇو ته اڃا شايد زاهد خان کي خبر ناهي، هاري ناري مون کي هن کان وڌيڪ عزيز آهن، ڇو ته الله تعاليٰ جي طرفون هي وڏيرو هنن کي هڪڙو سهارو ٿي مليو آهي. هي اڃا وتي ٿو ٻاراڻيون رانديون حرڪتون ڪندو، ڇو ته بهاول خان ڪنهن جي لاء به برو نه سوچيندو آهي، جو ڪجهه سوچيندو آهي ڀلو سوچيندو آهي. پهريان وڃي انهي ڪمدار کي ٿو وڃي ڏسان. پهريان انهي کي ڪٽڪو ڏيئي ۽ پڇا ڪندوسانس ته ادا وڏي کي دانهن ڪنهن ڏني آ؟ شايد انهن کي خبر ناهي منهنجو نالو آ زاهد خان، زاهد هڻندو آ سوٽو، ناهي ڪم ڪندو کوٽو.